بسم اللہ الرحمن الرحیم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں ساݙا سولر پینل دا جیڑھا نا تھوڑا جیہا مسئلہ ہے، تے اساں مستری کوں سݙیے سے تے او آندا پئے تے ولا تہاکوں ݙکھیندوں کیا مسئلہ بݨیا کھڑے۔ مسئلہ اے ہے، تہاکوں ݙکھیندے پیوں۔ اے تساں ݙیہدے پیو پاݨی دی پوزیشن، تقریباً 11 وڄدے پن تے پاݨی دی پوزیشن ٻہوں گھٹ ہے۔ 24 دا سولر پینل ہے تے موٹر وی سلو چلدی پئی ہے۔ میرے خیال اچ کرنٹ پورا کائنی آندا پیا۔ ڈبیاں وغیرہ ہنیاں اساں چیک کیتیاں تے او وی صحیح لڳیاں کھڑن۔ تاں میں مستری کوں فون کیتا ہے، ہوں ݙسے کہ بھائی جان، تہاݙا جیڑھا نا انورٹر اچ مسئلہ ہے کہ انورٹر تہاݙا دی سیٹنگز خراب تھئی کھڑی۔ تے اللہ بہتر ڄاݨدے، تو او آ ونڄے تے ولا تہاکوں ݙکھیندے ہیں کہ کیا صورتحال ہے، کیا۔ اے تساں ݙیہدے پیو 11 the time ہے، سجھ وی ماشاءاللہ اڄ سجھ دی پوزیشن وی بہترین ہے۔ دھپ چنڳی نکتی کھڑی ہے، ولا وی اے پوزیشن ہے کہ ساݙا سولر پینل جیڑھا ہے ٻہوں سلو چلدا پئے۔ اے تساں ݙیہدے پیو، اساں مستری صاحب کوں اے ݙسے کہ تساں ونڄ کے اے گرپاں چیک کرو۔ اے گرپ کھڑی ہے وے، تساں ݙیہدے پیو ہیکوں اڳوں تے مطلب برابر زور ݙیویندے، سارے کوں سیٹ کر گھدے سے، سارے گرپ ماشاءاللہ ٹھیک ہے۔ ایندے علاوہ وی کوئی شک نہیں، اے وی ٹھیک ہن۔ اے اساں چیک کر گھدن جیڑھا جیڑھا گرپ ہے۔ اے تساں ݙیہدے پیو جیڑھا نا، 12 12، 24 دا جو ساݙا پینل ہے، 12 12 دیاں ݙو تاراں نکتیاں ہوئیاں ہن، او وی صحیح لڳیاں پئن۔ اے ݙکھیندے پیوں تہاکوں، اے صحیح لڳی پئی ہے، اے وی صحیح لڳی پئی ہے۔ ہک کنیکشن اے ہے، اے وی صحیح لڳا پئے، جیندی وجہ توں او ساریاں گرپاں میں مستری کوں ݙسا ݙتم، صحیح ساریاں جیڑھا گرپ ہن او صحیح ہن۔ باقی جیڑھا نا ہوں آکھے میں آندا پیاں مزید آ تے انورٹر دی سیٹنگ کرن۔ ݙوجھا ݙیہاڑے اساں راوݨی کریندے پیوں کنول، مونگیاں دی۔ ساݙا سولر پینل جیڑھا ہے نا سلو چلدا پئے تے اساں پریشان۔ اے تساں ݙیہدے پیو، اے 37، 38، 36، 37، 38 تے چلدی پئی ہے۔ اے ہیں دوران اے تاں کم از کم ہووے ہا تاں 46، 47 تے چلے ہا، کیونکہ موسم کافی حد تئیں صحیح ہے۔ باقی آ ویندے مستری مزید جیڑھے نا ولا تو او آ ونڄے چیک کرویندوں کیا ہے کیا نہیں۔ اے تساں ݙیہدے پیو اساں جیڑھا نا پہلے مستری دو کال کیتے سے، مستری آکھیس تہاݙی جیڑھی ویڈیو کال کیتی سے، مستری آکھیس تہاݙا جیڑھا نا سیٹنگ ٹھیک ہے۔ تے اے تار ترٹی کھڑی ہئی گرپ والی، تے اتوں ٹیپ لڳی کھڑی ہئی، ہݨ ایکوں جوڑیو سے، جوڑ تے ولا ہݨ جیڑھا نا ہݨ تساکوں ݙکھیندے پیوں۔ 46، 47، 48، 46، 47، 48 تے ویندی کھڑی ہے۔ اے سیٹ تھی ڳئے ساݙا سولر پینل، انورٹر دا کئی رولا کائنا ہا۔ اے تساں ݙیہدے پیو موٹر دی سپیڈ وی ودھ ڳئی ہے۔ اے پاݨی چیک کرو، پاݨی وی ٹھیک تھی ڳئے، پاݨی بہترین تھی ڳئے۔ ساݙی ٹینشن ختم تھی ڳئی ہے۔